السلام عليڪم دوستو ڪهڙا حال آهن دوستو تمام انتهائي ڏک جي خبر اوهان سان شيئر ڪندو هلان انتهائي ڏک جي خبر دوستو قهر ٿيو ظلم ٿيو انتهائي ناظرين دوستو ڏک جي خبر اوهان سان شيئر ڪندا هلون افسوسناڪ خبر مار پوي موت تون اڻمودائتو آهين جدا ڪئي اهڙا گهوٽ جنهن جي مد نه هئي مرڻ جي افسوسناڪ خبر اوهان سان شيئر ڪندا هلون سنڌ جو سريلو فنڪار، سنڌي گيتن جو شهنشاهه، سنڌي ٽوپي، سنڌي اجرڪ جو شان، سنڌ جو سرمايو سنگر احمد مغل ٿوري دير پهريان دل جو اٽيڪ پوڻ سبب ڪراچي جي نجي اسپتال ۾ لاڏاڻو ڪري ويو. ذريعن خبر موجب معلوم ٿيو آهي ته احمد مغل جو شام جو ستين وڳي طبيعت خراب ٿي جنهن کي فورن ڪراچي اسپتال پهچايو ويو پر احمد مغل ساهه جا سڳا سندس ٽٽي پيا ۽ هو اسان کي هميشه لاء وڇڙي ويو اسان کان ناظرين انتهائي ڏک جي خبر اوهان سان شيئر ڪندا هلون ناظرين توهان جيئن فيس بڪ هينئر کوليندو ته توهان کي خبر پئجي ويندي ته افسوسناڪ خبر احمد مغل اسان سڀني کان هميشه لاء وڇڙي ويو ناظرين ڪيتريون ئي جيڪي پوسٽون آهن هينئر فيس بڪ تي اوهان ڏسي سگهو ٿا ناظرين انتهائي ڏک جي خبر اوهان سان شيئر ڪندا هلون ته سنڌ جو نالي وارو فنڪار احمد مغل اسان سڀني کان هميشه لاء وڇڙي ويو. ناظرين انتهائي ڏک جي خبر هاڻي هاڻي سوشل ميڊيا تي وائرل ٿي آهي. ناظرين اوهان کي ٻڌائيندو هلان ته سنڌ جو مشهور فنڪار جيڪو احمد مغل اسان جي وچ ۾ ناهي رهيو اوهان پوسٽون فيس بڪ تي ڏسي سگهو ٿا ڪيترائي ماڻهو جيڪي آهن فيس بڪ تي هي پوسٽون شيئر پيا ڪن. ته ناظرين سنڌي گيتن جو بادشاهه مشهور فنڪار احمد مغل دل جو دورو پوڻ سبب اسان سڀني کان هميشه لاء وڇڙي ويو ناظرين اسان سڀني کي سوڳوار ڪري ويو ناظرين اوهان پوسٽون ڏسي سگهو ٿا سوشل ميڊيا تي ڪئين ڪونڌر جيڪي آهن سي هي پوسٽون سوشل ميڊيا تي شيئر پيا ڪن ناظرين هي خبر هاڻي هاڻي تازا تازا سوشل ميڊيا تي تمام تيزي سان وائرل ٿيڻ لڳيون آهن ناظرين انتهائي ڏک جي خبر اوهان سان هڪ ڀيرو ٻيهر شيئر ڪندا هلون ته سرمد سنڌي جو ڀاء احمد مغل اسان سڀني کان هميشه لاء وڇڙي ويو ناظرين هي تازه خبر آهي اوهان ڏسي سگهو ٿا سوشل ميڊيا تي او انتهائي ڏک جي خبر ناظرين اگر وڌيڪ ڪا اپڊيٽ اچي ٿي ته اوهان اسان توهان کي ويڊيو ٺاهي توهان کي ٻڌائينداسين.